او خون اصغر نے کیتی تائید میری۔ اے خاور عید رمضان دا غم مینوں۔ اے آندی ماہ محرم وچ عید میری۔ اچھا، اس واسطے کہ عاشق ہمت نہیں ہاری۔ بڑے ظلم و ستم بھی ہوئے، ہمت نہیں ہاری۔ میں اس وقت بھی جوان رہیا۔ واہ واہ۔ اس کے بعد کیا ہویا؟ گردن خم نہیں ہوئی۔ سائیں احمد علی گانے والے، اے سر تے کاک جو لکیے تھے، جنہاں نیتے پیدا وہ پاس ہو گئے۔ اے سردار لکے دل و شیر والے، جنہاں کھل ویکھے بے ہراس ہو گئے۔ اوئے امتحان سارے ساڈا دے۔ آکھیا اے مرتضیٰ جے ثریا کولوں، بستی وچ پھر بھی بود و باش رکھنا۔ میں زخم ور ساز تکلیف دا آں، تارے دل اندر التاش رکھنا۔ اے میری نظر جبروت اے لاہوت اتے۔ او چشم بینا نابینا خفاش رکھنا۔ اے کتنے عدم تو تک کے خاور۔ اے جو متاع رکھنا ظاہر فاش رکھنا۔ رولا کھڑا کرو۔ چاہ پیو تو سرخیاں بھی تھوڑیاں تھوڑیاں لاؤ۔ میرے نال شعر سنو۔ علی جا۔ سنگیاں نے بار زیادہ تر فرمائش ہے کہ میں کچھ سیدھا سیدھا مجازی نے شعر سناؤ۔ ہاں، ایک اردو شاعر بقول آئے، اس اس اپنے لفظاں وچ بندش اس طرح کیتی کہ بستی الفت میں ہوا کرتا ہے، ہونے دو، تمہیں ہنسنا مبارک ہو، کوئی روتا ہے، رونے دو۔ اس گل کی شاعر اپنے بیان قلمبند اس طرح کیتا۔ رنجو! الم تے جورو جفا بدلے۔ واہ واہ۔ رنجو الم تے جورو جفا بدلے، او نازک دل ہوئے دیوانے ڈبوئے جا رہے۔ یار کہنا ہے، او کوئی رہیا انتظار کردا، او کوئی رہیا انتظار کردا، خبرے کتھے گزاری اج رات کتھے۔ تے کوئی راہ منانا رنگ رلی آلی۔ تے آندی اشکاں دی رہی برسات۔ نا۔ کسے خدا دے نیک بندے، او کسے خدا دے نیک بندے، پر اج تک نہ بنائی تیری۔ نہیں یاد آئے ملنا نصیب ہویا، اور نہ ہی قسمت میں قید چڑھائی میری۔ کیا ہویا؟ اور میں تیرے نال ارشاد چل کر مردہ برباد نہ کر، اے آ کے لاش جل جاوے گود میری۔ ہائے۔ جینا رہو، جینا رہو۔ اے دشمن تیرے نے کھول تار دینی۔ اے ننگی لاش بن کفنوں ہر روز میری۔ ہائے ہائے۔ بہت خوب۔ اے آ کے کفن و جنازہ سے دور کر جا۔ اے تختے ماتم و سینی و سوز میری۔ اے کروں شمس شمشاد و احترام لاتے۔ اے زندگی قبر کر رونق افروز میری۔ اچھا محبوب، ایہہ گل آکھی آ، قتل کر، پر مردہ برباد نہ کر۔ آ کے لاش کر جا زمین دوز میری۔ لیکن خون دے اتھرو نال رو کے دے، خون دے اتھرو نال رو کے دے، او میں تے زیادہ تیری یادی جانا۔ اپنے دل دا اے داغ مٹان خاطر عمر رفتہ دے وچ میں سی جانا۔ آکھیا، اے تاں میری بات ہے، لیکن اے دوست، تیرے ہم رکاب ساتھی، تیرے ہم نشین ساتھی، انہاں نوں کس طرح متوجہ کرسیں کہ او وی تیری لاش تے آ کے زار و قطار روون۔ واہ واہ۔ کیونکہ دنیا وی تکیا۔ آکھیا، اے دوست، تیرا اور انہاں دوستاں نا اصل سوکھ کیہڑا سی؟ اوئے جنہاں دنیا نے راست بازار کیتی۔ ہائے ہائے۔ کدی ایسا وی ہووے تو آ جاوے۔ اے اللہ قسم اس دل نوں قرار آوے۔ اے ہستی خدا رسیدہ دے احباب یاد۔ اے دل ویرانے تے مڑ کے بہار آوے۔ آکھیا سجنا، صاف آکھاں اغیار خیالاں نوں میں، دل دے گوشے وچ کوئی خبردار آوے۔ اے سب دل پلان دے قصے انور۔ اے سجنا، میں داسی اعتبار آوے۔ جان جا، آکھیا کدی ایسا بھی ہوئے، تو آ جاویں، اللہ قسم اس دل نوں قرار آوے۔ آکھیا ہیلے وسیلے بڑے کرنا ہاں، بھائی ملاقات ہو جاوے، لیکن جڑے پہرے دار ہیں، اے کچھ کر دے۔ واہ واہ۔ آکھیا طریقہ۔ او کس طرح آواں قریب تیرے، او کس طرح آواں قریب تیرے، تیرے در دربار ہر وقت میرے۔ مشک دیاں، ادھر نوخے دیاں تے۔ او جھڑدے جھکھڑ فراق دے سخت رہندے۔ او تینوں خبر دی نہیں ارباب۔ تو پھر جناب، تیریاں یاداں دے تیر پیوست رہندے۔ سائیں احمد علی ایرانی آنا، اوئے سجنا یادوں بھلایا تے کوئی گل نہیں۔ او یادوں بھلایا تے کوئی گل نہیں۔ تیرے آن دی تے انتظار کر رہے۔ ہائے ہائے۔ میں تصور وچ تیرے ویکھ لینا۔ آکھیا اگر تیرے دروازے تے دربانچی کھڑے، او میری رکاوٹ نہیں کر سکنے میرے محبوب، میں تینوں تک سکنا آں۔ او کس طرح؟ میں تصور وچ تیرے نوں ویکھ لینا، او تیرا پردہ اگر رخ انوار کر لے۔ ہائے۔ بھائی جی، اگر گلا پھٹ جائے، چوڑ ہو جائے، اس کی کوئی بات نہیں، لیکن تساں نا کم نہیں یہ کم کرنا۔ بالکل صحیح بات ہے۔ کوئی جنا نعرہ نہیں مار سکنا، تساں پڑھو جی۔ اے راجہ اور کئی واری ٹیکا لگے ہوئے، جنہیں جڑے یار ہے تساں نے۔ کوئی جنا راجے نے یار۔ کئی واری ہل پھاسی ہوئی ہے۔ یا یہ گل پچھو نہیں ایڈا لگے ہوئے۔ کوئی صاحب شعر پڑھو۔ نہیں، میرا مطلب ہے چلو آواز خراب ہو جانا، کوئی ایسی بات نہیں۔ میرا مطلب یہ بھائی نا۔ سنی چلو۔ نہیں، میرا مطلب ہے آواز پر کیا جائے جنم یا تے یہ گل آخر، اے اگر یار ہے نا، عابد صاحب تے آخر ایڈا نہیں لگا رہا۔ اے کئی بار ایڈا لگی رہی ہے۔ ہاں۔ یاد نہیں۔ اے او بندہ جس کا کہتا ہے گزر شیرا ہن تقریر کرے۔ تہاڈا یار آ گیا؟ نہ۔ نہ، نہ۔ جی یار جی۔ میں تصور وچ تیرے نوں ویکھ لینا۔ او تیرا پردہ اگر رخ انوار کر لے۔ ہائے۔ آکھیا سجنا، میں دا طالب ہاں اے جانا۔ مستی تیری محبت دی تار پر رہے۔ او سائیاں میرا دم روے یا روے نائی۔ ہائے ہائے۔ تیرا جوبن کے اس نے سنگار پر لے۔ بات اصل یہ ہے کہ آواز، ملاقات جو ہونی، یہ ہوا ہی ہے، یہ اپنے کنٹرول وچ نہیں ہونی۔ بہت خوب۔ یہ آواز بلندیاں تک چھونا، ہوا نال گلاں کرنا، یہ آواز ایسا ہو جانا کہ بندہ بولیوں قاصر ہو جانا۔ کوئی بھی کرے، اس قسم نے ہوتے ہیں، چاہے میرا کوئی برادر ہوئے، چاہے میرا کوئی دشمن ہوئے، میرا وہ برادر نہیں ہے اگر اس طرح کرسی تے۔ لیکن جہاں تک چودھری صاحب نے الفاظ آکھے، میں کوئی گل نہ کرنا۔ شعر پڑھو جی۔ آکھیا جادو بھلایا ہی تے کوئی گل نہیں، لیکن آکھیا جادو بھلایا نہیں۔ جادو والیا، تینوں اج یاد کیتا۔ او جادو والیا، تینوں اج یاد کیتا۔ کیوں؟ کدی ساڈے تو دا دویا بناونا سے۔ تن من کیتیاں دوئے پاسوں۔ او کدی سننا تے کدی سناونا سے۔ جاوے اوئے۔ پھر تے اسی ٹر جاونے ساں۔ کدی آپ تو ساڈے ول آونا سے۔ لیکن کیا ہویا؟ او کہدا ول دنیا دا کی ہویا؟ لو میری جناب، بھلایا نہیں۔ آخر اس گل نی آپو تصدیق کری گئے، کہنا مالک، جے جادو بھلایا ہی تے کیا ہویا؟ آخری آپو ہی تصدیق کرنے پے اس گل نی۔ کدی تو ساڈے درد ونڈانا سے، کدی ہسنا سے، کدی اسی چلے جانے سے۔ لیکن کیڑی گل؟ حضرت صاحب آکھیا، جس نو ملیا زبان گنگی ہو گئی، جس نو ملیا زبان ہے گنگی ہو گئی، اور کہنا کون خزانہ ہے۔ تیرا در مٹ گیا، اس کا نشان ہستی۔ یہ جس نے پیدا دوبارہ زندگی آئی۔ اچھا محبوب، اس لفظ تو آکھے کہ جادو بھلایا تے کوئی گل نہیں۔ کیا اس شیشے وچ نظر پینی ہے، اکھ سچی اپنا دسنا۔ شاید تو اس گمان وچ ہے کہ میں بھل گیا ہاں۔ میں تو محبوب نہیں بھلیا۔ اچھا، اگر تو بھل گیا ہے، اس طرح سمجھنا پڑے کہ جس طرح میں بھل گیا، اس طرح محبوب بھی شاید بھل جاتی۔ اچھا، یہ بات نہیں، اگر تو اج بھل گیا تو کیا ہویا؟ لیکن اس نے یاری نیاری پتنگ والی، او یاری نیاری پتنگ والی، او دریا کنار کردا جو دنیا۔ اور راز فاش نہ کیتا دل جانیاں دا۔ بوٹی بوٹی کباب کر تک گیا۔ اے اج یار میرا بھی یار۔ او سجنا، میاں دی بہت زیادہ شنی، میاں دی بہت زیادہ شنی، نیوا آئی ہے، اندر جائی ہے جی۔ ہائے بلا۔ ہائے ہائے۔ یہ بات ہے، بس والے بس۔ جینا رہو، جینا رہو۔ آکھیا سجنا، باجو کرم نہ کرنی جا سونے۔ او پوے لکھ سنگار لگائیے جی۔ پر کیا؟ گلے شان دا بوٹیا اس اندر۔ اچھا یار کی لوڑ نہ اتنی نہ ہو کے جا۔ جی۔ لیکن اگر تلاش کرنا ہے، میں تو یار تیرا اندر بیٹھا ہوا۔ اچھا، اندر والا یار تو ملنا بڑا مشکل ہے۔ یا باہر پھرنا پیا، وہ نہیں ملنا پیا یار۔ اندر والے یار کی لوڑنے واسطے بڑی جدوجہد کرنی پڑی۔ جی ہاں، جی ہاں۔ ہٹ کر کر انتظار والی۔ اوئے ہٹ کر کر انتظار والی۔ کیا ہویا؟ ریلا ڈانڈا دے کدوں سرکار دے گھر۔ جدوں ماری آواز جواب ملیا، جڑا آکھن گئے کسے نامبردار نے گھر۔ جی اوئے۔ اساں دوواں دا میل خدا جانے۔ شاید نہیں سی اس پروردگار نے گھر۔ کیا ہویا؟ گزری عمر وچ پھریا انج سائیں لوکاں، بھائی کنج، او یار کھا کھا کے اساں یار دے گھر۔ اے یار اس کی لوڑنے بھی ساری زندگی نہیں لبھا۔ اس یار جڑا اندر آ، اس نے نہ تلاش آئی جڑی نہیں کیتی، نہ ہی کوشش کیتی۔ اے یار ایہہ جے لوڑنے دے جڑے آ دنیا دار جے آئے، اے بندے صحیح گلاں کرنے والے۔ اساں اس نے گھر گھلنے دے، اس نے گھر گلاں کرنے والے۔ صدر صاحب نے شعر ہے، عشق نال بندہ مسلمان بننا۔ عشق نہ ہویا تو مسلمان ہی نہیں ہونا۔ پر بنا عشق نہیں کامل ایمان آندا۔ جس طرح کہ میاں صاحب آکھیا، لوڑن والا رہیا نہ خالی، لوڑ کیتی جس پکی۔ آکھیا، اسے قلب اندر لانا یار ڈیرے، جیڑے قلب دا صاف مکان آندا۔ اسے سر تائیں ولی دی سرفرازی، جیڑا یار تو سر قربان آندا۔ اسے شناخت دا سینہ اصل کوئی بھی گل ہونی، اس میں دو پہلو ہونے، ایک مجاز اور ایک حقیقت۔ جی ہاں۔ کیونکہ گل ایسی چیز سی کہ مجاز نی گل ہو رہی سی۔ اگر میں اس یار کی لوڑنا ہاں، اتنا مضمون ہے چودھری صاحب، ایسا حقیقت ہے، ایسا بھی ہونا تو آ جانے، اللہ قسم اس دل نو قرار آئے۔ ثابت ہویا، پھر وہ باہر بیٹھے تھے، تو آخیا، ایسا بھی ہونا تو آ جانے، اندر کون تھے؟ جے اندر ہونے تے گل نہ آخو۔ اس واسطے اے اسے یار دی گل کرنی ہے، تسی میں کرنا سکتا۔ وہ گل کہڑی سی؟ بھائی، وہ گل اے سی، محبت کوئی زندگی دا اساس نہیں ہے۔ واہ واہ۔ او مقام بڑا دور تھا۔ اس منزل نی گل ہو رہی تھی، بیان نہیں ہو رہی تھی۔ محبت کوئی زندگی دا اساس نہیں ہے۔ کیا؟ کیا کرنا یہ، دکھائیے، بتائیے، اب سمجھے غم اس دا، سمجھے غم اپنا، جڑا غم اس دا۔ سینہ تان بے شک زخم کھائیے آسے۔ اچھا، کیا ہونا چاہیے؟ یہ گل نہیں ہونی چاہیے، کیڑی؟ وہ نہیں ہے۔ مگر جناب، آخر دم تک یاری نبھائی ہس کے۔ ملک رام نا شعر ہے، ہاں۔ او سجنا، نویں نویں جتھے پری پیو دی، نویں نویں جتھے پری پیو دی، اوتھے تاجی کدی پھیرا پائی دا اے۔ گل ہے کہ جتھا نویں نویں دوستی ہے، اتھا تھوڑا تھوڑا جانا چاہیے۔ پھر اس طرح بندہ جائے تو اولا جائی جانا۔ لیکن جو تکی چلو کہ سنگی وفادار ہے تو پھر کیا ہے؟ سنگیو، کمانے دے وقت سنگی۔ واہ۔ او سنگیو، کمانے دے وقت سنگی۔ پیاری او نہ کرے رسوا جیڑا، اتھرو او جو نکل کے سک جاوے۔ لیکن اس تو بعد ایک اور گل۔ اوئے کہنا نہیں او سجنا، تیری آلی آکھاں یا بیداد آکھاں، غنچہ قلب وچ خار جویں چبھ جاندا۔ صبح شام نہ کمی دشمن بدلے، تیری گلی وچ نویں لہو پہ جانا۔ او تیری یاد یا خنجر دا وار آکھاں، پیکان کوئی سینے وچ کھب جانا۔ او صبح شام تیرا کیا مل گیا۔ تیری یاد سمندر وچ ڈوب جانا۔ یاریو جو مشکل وچ کم آوے، لیکن یاد کس طرح نہیں ہونی چاہیے۔ او یاریو جو مشکل وچ کم آوے، یاریو جو مشکل وچ کم آوے۔ ہاں۔ اچھا، جیڑا بندہ اے گل آکھے کہ میں بڑا متقد ہاں، میرا عقیدہ بڑا پختہ ہے، ٹھیک کو سنگی آ جس نال پیار آ، او جائی جائی ٹھوکراں کھانیاں شروع کری، سلپ ہونا ہے۔ اچھا، پھر اس نا عقیدہ پختہ نہیں ہے۔ یاد ایسی ہونی چاہیے کہ دل وچ اٹک جائے۔ لیکن ادھر اس کی میدان جوانی چاہیے۔ پاسا آیا کس طرح؟ اس دی کی نے تے دل جوانی کہی ہے۔ قدم قدم تے تیرا بڑا تو جائے۔ اپنے گاؤں تہاریے نا، اپنے گاؤں تہاریے نا، اگلا سال کے لکھ اکرار جانے۔ آکھیا سجنا، اونچ نیچ تے کسے دی ذات کوئی نہیں۔ نیچ تو جو سخن نوں ہار جاوے، لگدا دشمن دی پیر دی پیر چاہیا۔ گل کر کے ذرا بدل جانا ہے۔ اچھا دوستا، یاد رکھنا، کدی نہ آن بدنام دے سائیں۔ جیو، جیو۔ او کدی نہ آن بدنام دے سائیں۔ اک تینوں نہیں اوئے، دوستا قسم تیری، اور تابعدار تیرے خاندان نے آ۔ اوئے خدا۔ آکھیا سجنا، یار یو نسل شرافی ہوندا، یار یو نسل شرافی ہوندا، جیڑا یار دیو کم دیو۔ تنگی دیکھ نہ گھٹ پیاریا وے۔ نیت چار دتی رکھدا پریت کچی آ۔ تھوڑی گل توں ہو بیزار جاوے۔ ایسے سنگ توں خان دے سنگ چنگا۔ آکھیا سجنا، رنگیاں غنچیاں نوں گوڑھے رنگیاں نال، رنگیاں غنچیاں نوں گوڑھے رنگیاں نال، اکبر اصغر میاں سے بہتر نہ۔ ہائے۔ مگر جناب والے، یوسف علیہ السلام نا اک اٹی سوت نہیں مل پیا۔ ہاں، سادات نا خون کربلا وچ اس تو بھی سستا وکیا۔ واہ چودھری واہ۔ اتنا سستا یوسف وچ مصر وکیا۔ اتنا سستا نہیں یوسف وچ مصر وکیا، جتنا سستا وچ کربل سکنے۔ ہائے ہائے۔